شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونلۇق پارتكوم خەلق ھۆكۈمىتىنىڭ قوللىشى بىلەن 2013-يىلى 6-ئاينىڭ 15-كۈنى دىيارىمىزدىكى ئەڭ ئالىي ئوقۇتۇش يۇرتى شىنجاڭ ئۇنىۋېرسىتېتى فىلولوگىيە ئىنستىتۇتى بىلەن مۇئەللىم ئېلېكترون پەن-تېخنىكا شىركىتى بىرلىشىپ ئۇيۇشتۇرغان يېڭى ئەسىردىكى ئۇيغۇر تىلى تەتقىقاتى ۋە ئوقۇتۇشى مەملىكەتلىك ئىلمىي مۇھاكىمە يىغىنى شىنجاڭ ئۇنىۋېرسىتېتىدا داغدۇغىلىق ھالدا ئۆتكۈزۈلدى. دىيارىمىز ئىچى-سىرتىدىن كەلگەن ئۇيغۇر تىلى تەتقىقاتى بىلەن شۇغۇللانغان تىلشۇناس ئالىملار ئۈرۈمچىگە جەم بولدى. يىغىندا ئۇيغۇر تىلى ئوقۇتۇشى ۋە ئۇيغۇر تىلى تەتقىقاتىغا ئائىت 36 پارچە ماقالە تاپشۇرۇۋېلىنىپ، 23 پارچە ئىلمىي ماقالە ئوقۇپ ئۆتۈلدى. يىغىن 6-ئاينىڭ 15-، 16-كۈنلىرى ئىككى كۈن داۋاملاشتى. يىغىنغا شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونىنىڭ تىل-يېزىق ئىشلىرىغا مۇناسىۋەتلىك رەھبەرلىرى، ئۇيغۇر تىلى تەتقىقاتى بىلەن شۇغۇللانغان مۇتەخەسسىس ئالىملار، تەتقىقاتچىلار، دىيارىمىزدىكى ھەرقايسى گېزىت-ژۇرنال، تاراتقۇلار، ئالىي مەكتەپلەر ۋە ئۇيغۇر تىلى ئوقۇتۇشى ۋە تەتقىقاتى بىلەن شۇغۇللىنىدىغان ئورۇنلارنىڭ مەسئۇللىرى، شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونىنىڭ ئىچى-سىرتىدىكى ئالىي مەكتەپلەرنىڭ دوكتور، ماگىستىر ئاسپىرانتلىرى، پەن تەتقىقات ئورۇنلىرىنىڭ تەتقىقاتچىلىرى، ئاخبارات نەشرىيات ساھەسىدىكى رەھبەرلەر ۋە خىزمەتچى خادىملار، شۇنداقلا دىيارىمىزدىكى مىللىي كارخانىلارنىڭ مەسئۇللىرى ۋە ھەرقايسى ئالىي مەكتەپلەردىن كەلگەن ئوقۇغۇچىلار ۋەكىللىرىدىن بولۇپ 500دىن ئارتۇق ئادەم قاتناشتى. يېڭى ئەسىردىكى ئۇيغۇر تىلى تەتقىقاتى ۋە ئوقۇتۇشى مەملىكەتلىك ئىلمىي مۇھاكىمە يىغىنى ھازىر رەسمىي باشلاندى. بۈگۈنكى بۇ يىغىن كىشىلەرگە ھەمدە ئەلنىڭ كۆزىنىڭ ئەللىك ئىكەنلىكىنى ئىسپاتلايدۇ. يەنى خەلق ئۆزىنىڭ تىلىنىڭ تەرەققىياتىغا تۆھپە قوشقان تۆھپىكارلىرىنى، ئالىم مۇتەخەسسىسلىرىنى تونۇيدىغان كۆزىنىڭ بارلىقىنى كىشىلەرگە بىر ئۇقتۇردى ئەمدى. ھازىرغىچە مەخسۇس يېڭى ئەسىردىكى ئۇيغۇر تىلى تەتقىقاتى ۋە ئوقۇتۇش ھەققىدە تۇنجى قېتىملىق ئىش ماۋۇ. ئۇنىڭ ئۈستىگە مەملىكەت بويىچە مۇنداق بىر ئىلمىي مۇھاكىمە يىغىنىنى ئۆتكۈزۈشمۇ ئاسان ئەمەس. بۇ ئۇيغۇر تىلىنىڭ بۇندىن كېيىنكى تەرەققىياتى ۋە تەتقىقات خىزمەتلىرىنى ئىلگىرى سۈرۈشتە ناھايىتى زور تۈرتكىلىك رول ئوينايدۇ. ئەمدى مېنىڭ قارىشىمچە، ئۇيغۇر تىلىدا ھازىر مۇنداق بىر تۆت خىل مەسىلە بار. بۇرۇن ئۇيغۇر تىلى ئوقۇتۇشى ھەم تەتقىقاتى توغرىسىدا مەخسۇس بۇنداق يىغىنلار ئېچىلىپ باقمىغان. ئۇيغۇر تىلىمىز مەلۇم خىرىسلارغا دۇچ كېلىۋاتىدۇ. مەلۇم قىيىنچىلىقلارغا دۇچ كېلىۋاتىدۇ. ئۇيغۇر تىلى تەتقىقاتى ھەم ئۇيغۇر تىلى ئوقۇتۇشى ھەرگىز توختاپ قالمىسۇن. ئۈزلۈكسىز راۋاج تاپسۇن. بۇلار ھەممىسى مېنىڭچە ئۆتۈپ كېتىدۇ. ئۇيغۇر تىلىمىز تارىختىن بۇيان بىر كۈنمۇ خىرىسسىز تۇرغان ئەمەس. ئاشۇ ياشلارغا ئۈمىدىمىز زور ھەم ئىشەنچىمىز كامىل. مەيلى قانداق سىناقلار، خىرىسلار ئۇچرىغان بولۇشىدىن قەتئىينەزەر، ئۇيغۇر تىلىمىز يوقالمايدۇ. چۈنكى بىز ھەممىمىز ئۇيغۇر تىلىنى سۆيىمىز. 10 مىليونغا يېقىن ئۇيغۇر خەلقىمىز بار. بىز ئانا تىلىمىزنى قەدىرلەيمىز. بۈگۈن مۇشۇ ھازىرقى زامان ئۇيغۇر تىلى تەتقىقاتى ۋە ئوقۇتۇش توغرىسىدا مەملىكەتلىك بىر مۇكاپاتلاش ۋە ئىلمىي مۇھاكىمە يىغىنى چاقىرىلدى. بۇنىڭغا قاتناشقانلىقىمدىن ۋە مۇكاپاتلانغانلىقىمدىن بەكمۇ سۆيۈندۈم. ئەمدى بۇ ئۇيغۇر تىل تەتقىقاتى بويىچە بۇنداق بىر مۇكاپات مەملىكەت ئىچىدە ھازىرغا قەدەر تەسىس قىلىنمىغان. يېڭى ئەسىردىكى ئۇيغۇر تىل تەتقىقاتى ۋە ئوقۇتۇشى مەملىكەتلىك ئىلمىي مۇھاكىمە يىغىنى بىزنىڭكى ئۇيغۇر تىل يېزىق بويىچە ئېلىپ بېرىلغان مائارىپ ۋە تەتقىقاتلارنى بۇ يېڭى بىر ئەسىر باشلانغان مۇشۇنداق بىر ۋاقىتتا تېخىمۇ ياخشى پىلانلاش ۋە ئۇنى تەرەققىي قىلدۇرۇش يۈزىسىدىن ئۇيۇشتۇرغانلىقى ئۈچۈن ناھايىتى تارىخىي ئەھمىيەتكە ئىگە مۇھىم بىر يىغىن بولدى. بۇ قېتىملىق ئىلمىي مۇھاكىمە يىغىن يېڭى ئەسىردىكى ئۇيغۇر تىلى تەتقىقاتى ۋە ئوقۇتۇشنى مەركەز قىلغان بىر قاتار ئەمەلىي مەسىلىلەرنى ئوتتۇرىغا قويۇش ۋە ئىلمىي ھالدا ھەل قىلىشقا ئۇرۇنۇش. شۇنىڭ بىلەن بىرگە، ئۇيغۇر تىل تەتقىقاتى ۋە ئوقۇتۇش ئىشلىرىدا بىر ئۆمۈر يۈرەك قېنىنى سەرپ ئەتكەن ئالىم، تىلشۇناسلىرىمىزنىڭ تۆھپىسىنى مۇئەييەنلەشتۈرۈش ۋە ئۇلارغا ئەڭ ئالىي ئېھتىرام، تەشەككۈرلەرنى بىلدۈرۈش ۋە مۇئەللىم تىلشۇناسلىق مۇكاپاتىنى تارقىتىش ئۈچۈن ئېچىلغان. يىغىندا ئالدى بىلەن مۇناسىۋەتلىك رەھبەرلەر سۆز قىلىپ، يېڭى ئەسىردىكى ئۇيغۇر تىلى تەتقىقاتى ۋە ئوقۇتۇشى مەملىكەتلىك ئىلمىي مۇھاكىمە يىغىنىنىڭ ئېچىلغانلىقىنى قىزغىن تەبرىكلىدى. ئارقىدىن ئۇيغۇر تىلى تەتقىقاتى ھەققىدىكى ماقالىلەر ئوقۇپ ئۆتۈلگەندىن كېيىن، مۇئەللىم تىلشۇناسلىق مۇكاپاتىغا ئېرىشكەن 11 نەپەر تىلشۇناس ئالىمىمىزنىڭ تولۇق تەرجىمىھالى ۋە ئىش ئىزلىرى يىغىن ئەھلىگە سۆزلەپ چىقىلدى. بۇ قېتىملىق تىلشۇناسلىق مۇكاپاتى مۇناسىۋەتلىك ئورۇنلار ۋە باھالاش ھەيئەتلىرىنىڭ ئىنچىكە تاللىشى ۋە ئۇيغۇر تىلشۇناسلىق ساھەسىدە تۆھپىسى ئالاھىدە كۆرۈنەرلىك بولغان، ئۇيغۇر تىل تەتقىقاتىدا مۇھىم ئىزباسارلارنى يېتىشتۈرۈۋاتقان، ئۇيغۇر تىل تەتقىقاتىدا تۆھپىسى ئالاھىدە زور بولغان مىرسۇلتان ئوسمانوف، لېتىپ توختى، مۇھەببەت قاسىم، ئابدۇرەئۇپ پولات تەكلىماكانى قاتارلىق 11 نەپەر تىلشۇناس ئالىمىمىزغا تارقىتىلدى. مۇكاپات تارقىتىش مۇراسىمى ھاياجانلىق ئىلكىدە ئېلىپ بېرىلدى. ھەر بىر يىغىن ئەھلى تىلشۇناسلىق ساھەسىدىكى بۇ تۆھپىكار ئۇستازلارنىڭ ئۇيغۇر تىل ئوقۇتۇشى ۋە تەتقىقاتىغا قوشقان ئەجىر-مېھنەت دوكلاتلىرىنى ئەستايىدىللىق بىلەن ئاڭلاپ، خاتىرە قالدۇرۇپ، ئۇستازلارغا چىن يۈرىكىدىن ئەڭ ئالىي تەشەككۈر ۋە ئېھتىراملىرىنى بىلدۈرۈشتى. گۈلدۈراس ئالقىش سادالىرىنى توختىماي چالدى. يىغىننىڭ ئىككىنچى كۈنىدە ئۇيغۇر تىلىنىڭ ھەرقايسى تارىخىي دەۋرلىرىگە ئائىت تەتقىقات ماقالىلىرى ئوقۇپ ئۆتۈلۈپ، ئۇيغۇر تىل تەتقىقات مېتودى، تىل تەركىبى قىسمى، ئوقۇتۇشى قاتارلىق ھەرقايسى تۈرلەر بويىچە مۇھاكىمە ئېلىپ بېرىلدى. ھەرقايسى تىلشۇناس ئالىملار، تەتقىقاتچىلار ئۇيغۇر تىل ئوقۇتۇشى ۋە تەتقىقاتىغا مۇناسىۋەتلىك كۆز قاراشلىرىنى ئوتتۇرىغا قويۇپ، يىغىن ئىشتىراكچىلىرىنىڭ مۇھاكىمە قىلىشىغا سۇندى. تىلشۇناس ئالىملار بىر يەرگە جەم بولۇپ، ئۇيغۇر تىل ئوقۇتۇشى ۋە تەتقىقاتى ھەققىدە سوئال-جاۋابلار ۋە مۇھاكىمىلەرگە قاتنىشىپ، يېڭى ئەسىردىكى ئۇيغۇر تىلىغا مۇناسىۋەتلىك بىر قېتىملىق كاتتا يىغىن داغدۇغىلىق ھالدا ئۆتكۈزۈلدى. ئەل كۈيى تورى بۇ قېتىملىق يىغىن ئەھۋالىدىن بارلىق تورداشلارنى خەۋەردار قىلىش مەقسىتىدە يىغىن مەزگىلىدە ھەرقايسى تىلشۇناس ئالىملار، ئۇيغۇر تىل تەتقىقاتى ۋە ئوقۇتۇشى بىلەن شۇغۇللانغۇچى ئۇستازلار بىلەن سۆھبەت ئۆتكۈزۈپ، تورداشلارنىڭ ھۇزۇرىغا سۇندۇق. يېڭى ئەسىردىكى ئۇيغۇر تىلى تەتقىقاتى ۋە ئوقۇتۇشى مەملىكەتلىك ئىلمىي مۇھاكىمە يىغىنى ھازىر رەسمىي باشلاندى. مەن ئالدى بىلەن شىنجاڭ ئۇنىۋېرسىتېتى فىلولوگىيە ئىنستىتۇتى ۋە شىنجاڭ مۇئەللىم ئېلېكترون پەن-تېخنىكا شىركىتىگە ۋاكالىتەن يىغىنىمىزغا قەدەم تەشرىپ قىلغان ئەزىز مېھمانلارنى تونۇشتۇرۇپ ئۆتىمەن. يۇقىرىدا ئىسمى چىققان رەھبەرلەر، مۇتەخەسسىس ئالىم، تەتقىقاتچىلاردىن باشقا، بۈگۈنكى يىغىنىمىزغا ئاپتونوم رايونىمىزنىڭ ئىچى-سىرتىدىكى ئالىي مەكتەپلەردىن، پەن تەتقىقات ئورۇنلىرىدىن ئوقۇتقۇچىلار ۋە تەتقىقاتچىلار، ئاخبارات، نەشرىيات ساھەسىدىكى رەھبەرلەر ۋە خىزمەتچى خادىملار، ئاپتونوم رايونىمىزدىكى مىللىي كارخانىلارنىڭ مەسئۇللىرى، بىر قىسىم ئالىي مەكتەپلەرنىڭ دوكتور ۋە ماگىستىر ئاسپىرانتلىرى ۋە تولۇق كۇرس ئوقۇغۇچىلىرى، شۇنداقلا شىنجاڭ مۇئەللىم شىركىتىنىڭ ئاپتونوم رايونىمىزنىڭ ھەر قايسى ۋىلايەت، ناھىيەلىرىدىكى خىزمەتچىلىرى بولۇپ، 400گە يېقىن ئادەم قاتناشتى. مەن بۈگۈنكى يىغىنىمىزغا شەرەپ قوشقان مۇتەخەسسىسلەرگە ئالاھىدە ئېھتىرامىمنى بىلدۈرىمەن. ھەممىڭلارنىڭ كەلگەن قەدىمىڭلارغا قۇت بولسۇن! ھۆرمەتلىك رەھبەرلەر، مۇتەخەسسىسلەر! تىل بىر مىللەتنىڭ روھى ۋە قېنىغا سىڭگەن مەدەنىيەت بەلگىسى. تىل ئۇ پەقەت ئالاقە قورالى بولۇپلا قالماستىن، بەلكى مىللەتنىڭ مەدەنىيەت تەپەككۇرى شەكلى. تىل ئۇ بىر مىللەتنىڭ تارىخى بىلەن كەلگۈسىنى تۇتاشتۇرىدىغان كۆۋرۈك. ئۇيغۇر تىلى جۇڭخۇا مىللەتلىرى چوڭ ئائىلىسىدىكى ئۆزىگە خاس مەدەنىيەت ئاساسىغا، مول يازما يادىكارلىقلارغا ئىگە بىر تىل. بىزنىڭ بۈگۈنكى بۇ يىغىننى ئۇيۇشتۇرۇشىمىزدىكى مەقسىتىمىز يېڭى ئەسىردىكى ئۇيغۇر تىلى تەتقىقاتى ۋە ئوقۇتۇشنى مەركەز قىلغان بىر قاتار ئەمەلىي مەسىلىلەرنى ئوتتۇرىغا قويۇش ۋە ئىلمىي ھالدا ھەل قىلىشقا ئۇرۇنۇشتىن ئىبارەت. يۈرەك قېنىنى سەرپ ئەتكەن، مىننەتسىز بىر ئۆمۈر كۈرەش قىلغان تىلشۇناسلارنىڭ تۆھپىسىنى مۇئەييەنلەشتۈرىدىغان ۋە ئۇلارغا ئەڭ ئالىي ئېھتىرام كۆرسىتىدىغان كاتتا يىغىلىش. بۈگۈنكى بۇ يىغىنىمىز ئەلنىڭ سۈيىدە ئاققانلارغا سۇ بولۇپ قوشۇيالايدىغان، ئوتىدا كۆيگەنلەرگە يالقۇن بولۇپ قېتىلالايدىغان يېڭى بىر ئەۋلاد كارخانىچىلارنىڭ ئەرنىڭ دېمى ئەلدە دەيدىغان تىجارەت ۋە مەرىپەت روھىنى نامايەندە قىلىدىغان ئىززەت-ئىكرام يىغىلىش. بۈگۈنكى مۇشۇ ئۇيغۇر تىل تەتقىقاتى ۋە ئوقۇتۇش توغرىسىدىكى ئىلمىي مۇھاكىمە يىغىنىنىڭ ئېچىلىشى ھازىرقى دەۋرىمىزگە نىسبەتەن قانداق رولى بار دەپ قارايسىز؟ بىر تىلنى ياراتقان ئىگىسى مۇشۇ خەلق بولىدۇ ئەمدى. بۇ تىل شۇ خەلق تەرىپىدىن قەدىرلىنىدۇ، شۇ خەلق تەرىپىدىن تەرەققىي قىلدۇرۇلىدۇ ئەمدى. بۈگۈنكى بۇ يىغىن كىشىلەرگە ئەمدى ئەلنىڭ كۆزىنىڭ ئەلدە ئىكەنلىكىنى ئىسپاتلايدۇ. يەنى خەلق ئۆزىنىڭ تىلىنىڭ تەرەققىياتىغا تۆھپە قوشقان تۆھپىكارلىرىنى، ئالىم مۇتەخەسسىسلىرىنى تونۇيدىغان كۆزىنىڭ بارلىقىنى كىشىلەرگە بىر ئۇقتۇردى ئەمدى. ئەمدى ھازىر شارائىتتا ئەمدى تىللار ئۆزئارا ئۇچرىشىۋاتقان، مەدەنىيەتلەر ئۆزئارا ئۇچرىشىۋاتقان، تىلنىڭ بىر مەدەنىيەتنى بەرپا قىلىش جەھەتتىكى گەۋدىلىك رولى تېخىمۇ نامايان بولۇۋاتقان بىر تارىخىي شارائىتتا ئەمدى ئۆزىنىڭ بىر مۇشۇ تىلنى تەتقىق قىلىش جەھەتلەردە تۆھپە كۆرسەتكەن ئالىم مۇتەخەسسىسلەرنى تەربىيەلەش بەك زۆرۈر بولۇپ قالدى ئەمدى. شۇڭا بۇ يىغىن ئەمدى بۇنداقچە ئېيتقاندا ئۆزىمىزنىڭ تىلىمىزنىڭكى ھازىرقى مەدەنىيەتتىكى رىقابىتىدىكى ئورنىنى تەكىتلەش، بۇندىن كېيىن رىقابەت ئىقتىدارىنى ئۆستۈرۈش جەھەتلەردە كىشىلەرگە بىر خىل جىددىي بىر تەربىيەلەش رولى بار دەپ قارايمەن بۇ يىغىننىڭكى. ئىككىنچىدىن، ئەمدى بۇنى تىلنى قەدىرلەيدىغان قەھرىمانلارمۇ يەنە ئوخشاشلا خەلق ئىچىدىن چىقىدۇ ئەمدى. مەلۇم شىركىتى ئەمدى ئۇيغۇر تىلىنى ھازىرقى زامانغا لايىقلاشتۇرۇش، ھازىرقى زامان يېڭى تىل ئۆگەنگۈچىلەرنىڭ ئېھتىياجىغا لايىقلاشتۇرۇش جەھەتلەردە پائال خىزمەت كۆرسەتكەن بىر شىركەت ئەمدى. مۇشۇنداق بىر ۋاقىتنىڭ ئۆزىدە ئەمدى خەلقتىن نەپ ئېلىش بىلەن بىر ۋاقىتتا يەنە خەلققە قايتۇرۇپ ئەمدى كىشىلەرگە تىل تەتقىقاتىنىڭ ناھايىتى مۇھىملىقىنى، ئەگەر بىر مىللەتنىڭ تىلىنىڭ تەتقىقاتىدىن ئايرىلىپ قالسا، ئۇنىڭ تەرەققىياتىنىڭ ساغلام بولمايدىغانلىقىنى، نۆۋەتتە ئۇيغۇر تىل تەتقىقاتىنىڭ ئۇيغۇر تىلىنىڭ تەرەققىياتىدا ناھايىتى مۇھىم ئىكەنلىكىنى كىشىلەرگە بىر ئۇقتۇردى دەپ قارايمەن. مېنىڭچە بولغان ۋاقتىدا بۇنىڭ ئەھمىيىتى ناھايىتى كۆپ تەرەپلىمىلىك. مېنىڭ بىلىشىمچە، مەنمۇ 50 يىلدىن ئارتۇق مۇشۇ يەردە، مۇشۇ فىلولوگىيەدە بولدۇم. ھازىرغىچە مەخسۇس يېڭى ئەسىردىكى ئۇيغۇر تىلى تەتقىقاتى ۋە ئوقۇتۇش ھەققىدە تۇنجى قېتىملىق ئىش ماۋۇ. ئۇنىڭ ئۈستىگە مەملىكەت بويىچە مۇنداق بىر ئىلمىي مۇھاكىمە يىغىنىنى ئۆتكۈزۈشمۇ ئاسان ئەمەس. بۇ ئۇيغۇر تىلىنىڭ بۇندىن كېيىنكى تەرەققىياتى ۋە تەتقىقات خىزمەتلىرىنى ئىلگىرى سۈرۈشتە ناھايىتى زور تۈرتكىلىك رول ئوينايدۇ. ھازىر بىز بىلىمىز، جەمئىيەتنىڭ ئۇيغۇر تىلى ھەققىدە، بولۇپمۇ مۇشۇ ئىشلىتىۋاتقان جانلىق تىلىمىز ۋە يازما تىل ھەققىدە پىكىر تەكلىپلىرىمۇ ناھايىتى كۆپ. نۇرغۇن نەرسىلەرنى ئىلمىي جەھەتتىن دەلىللەشكە توغرا كېلىدۇ. دەل مانا مۇشۇنداق يىغىنلار بىزنىڭ ئۇيغۇر تىلىنى قېلىپلاشتۇرۇش، سىستېمىلاشتۇرۇش، تەرەققىياتقا ئىگە قىلىش ۋە ھازىر ئوتتۇرىغا قويۇلۇۋاتقان قوش تىل يۆنىلىشىنى توغرا، ئەستايىدىل ئىجرا قىلىشتا ناھايىتى زور ئەھمىيەتكە ئىگە. چۈنكى بۇ يەرگە جەم بولغانلارنىڭ مۇتلەق كۆپچىلىكى مۇشۇ تىل ساھەسىدە ئۇزۇن مۇددەت ئىشلىگەن ۋە مۇشۇ تەتقىقات بىلەن شۇغۇللانغان ھەمدە شۇنىڭغا قىزىقىدىغانلار. شۇنداق بولغانلىقى ئۈچۈن بۇ يىغىن بۇندىن كېيىنكى ئۇيغۇر تىلىنىڭ يېڭى تەرەققىيات يۈزلىنىشىنى بەلگىلەشتە، ئۇيغۇر تىلىنى قېلىپلاشتۇرۇشتا، ئۇيغۇر تىلىنىڭ كەڭ جامائەتچىلىك ئىچىدىكى نوپۇسىنى تىكلەشتە ناھايىتى زور ئەھمىيەتكە ئىگە ۋە مۇشۇنداق ئەۋزەللىكلەرگە ئىگە دەپ قارايمەن. ئۇنىۋېرسىتېتىمىزنىڭ مۇئاۋىن مۇدىرى پروفېسسور نۇرشات جۇماش ئەپەندىنى سۆزگە تەكلىپ قىلىمەن. مەن بۇ تۆھپىكار ئۇستازلارنى ئالدىن تەبرىكلەيمەن. تېنىڭلار سالامەت بولسۇن، ئۆمرۈڭلار ئۇزۇن بولسۇن. سىلەر بولغاچقىلا بۇ كەسىپنىڭ بۈگۈنى بولغان، سىلەر بولغاچقىلا ئۇيغۇر تىلشۇناسلىقى بۈگۈنگە ئۇلاشقان. بۇ قېتىمقى مۇكاپاتنىڭكى، مۇكاپاتنى تەسىس قىلىشتىكى بەزى ئۆلچەملەر مۇنداق پىرىنسىپلار قوللىنىلىپتۇ. بىرىنچى، پەن قۇرۇلۇشى ۋە ئىلمىي تەتقىقاتتا نەتىجە ياراتقانلار. ئىككىنچى، ئۇزۇن مۇددەت ئۇيغۇر تىلى ئوقۇتۇشى بىلەن شۇغۇللانغانلار ۋە ئوقۇتۇش سۈپىتى يۇقىرى بولغان ئوقۇغۇچى، ئوقۇتقۇچىلارنىڭكى ياخشى باھاسىغا ئېرىشكەن. ئۈچىنچى، ئۇستاز يوللۇق تىلشۇناسلارنى مۇكاپاتلاش. مۇشۇنداق ئۈچ پىرىنسىپ ئاساسىدا. بۇ مۇكاپاتقا نائىل بولغانلارنىڭ بىرىنچىسى ئۇستازىمىز مىرسۇلتان ئوسمانوف ئەپەندى. مىرسۇلتان ئەپەندى 1929 19-يىلى ھازىرقى قازاقىستاننىڭ ياركەنت شەھىرىگە قاراشلىق ئاقكەنت يېزىسىدا تۇغۇلغان. 1932-يىلى ئاتا-ئانىسى بىلەن غۇلجا ناھىيەسىگە كۆچۈپ كەلگەن. ئامىلە غاپپار 1933-يىلى ئۈرۈمچىدە تۇغۇلغان. ئۈرۈمچى ئىككىنچى قىزلار ئوتتۇرا مەكتىپى، ئاپتونوم رايونلۇق تىل-يېزىق خىزمىتى كومىتېتى، شىنجاڭ ئىجتىمائىي پەنلەر ئاكادېمىيەسى، شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونلۇق خەلق قۇرۇلتىيى دائىمىي كومىتېتى قاتارلىق ئورۇنلاردا ئىشلىگەن. ئامىلە غاپپار خانىم جۇڭگو تۈركىي تىللار ئىلمىي جەمئىيىتىنىڭ مۇئاۋىن رەئىسى. ئۇستازىمىز پروفېسسور رازاق مەتنىياز ئەپەندى. ئۇزۇن زامان ئۇيغۇر تىلىنىڭكى دىئالېكتلىرىدا ئىشلەتتىم. ئۇيغۇر تىلىنىڭكى ئۆزىنىڭ ئىچكى تەتقىقاتى بىلەن ئانچە جىق شۇغۇللىنىپ كەتمىدىم. ئەمدى مېنىڭ قارىشىمچە، ئۇيغۇر تىلىدا ھازىر مۇنداق بىر تۆت خىل مەسىلە بار. بىرسى كېلىشلەر مەسىلىسى تېخى دېگەندەك ھەل قىلىنمىدى. ئىككىنچىسى ئۇيغۇر تىلىدىكى دەرىجە، پېئىللارنىڭ دەرىجە مەسىلىسىمۇ تېخى ئادەملەرنى قايىل قىلمايدۇ. ئۈچىنچىسى، ئۇيغۇر تىلىدىكى پېئىللارنىڭ تۈس كاتېگورىيەسىدىمۇ ھازىر تېخى دېگەندەك قايىل قىلىدىغان مەسىلە. تۆتىنچىسى، ئۇيغۇر تىلىنىڭ ئىستىلىستىكا مەسىلىسى تېخى ھەل بولمىدى. مۇشۇ مەسىلىلەر ياشلارغا قالدى. مەن ئالدى بىلەن ئۆزۈمنىڭكى مۇشۇ يىغىنغا قاتناشقانلىقىمدىن ناھايىتى خۇشال بولۇۋاتىمەن. ئۇنىڭ ئۈستىگە مۇئەللىم تىلشۇناسلىق مۇكاپاتىغا ئېرىشكەنلىكىمدىن تېخىمۇ خۇرسەن بولۇۋاتىمەن. ئەمدى ئۇيغۇر تىلى بىزنىڭ ئانا تىلىمىز. بۇ تىلىمىزنى بىز ئادەتتە خۇددى ھاۋا بىلەن سۇدەك ئەمدى ئايرىلالمايدىغان ئۆزىمىزنىڭ ئاشۇ تۇغۇلۇشىمىزدا شۇنداق بىزنىڭ ئانا سۈتى بىلەن كىرگەن دەيمىز. بۇ بىزنىڭ ئۆزىمىزنىڭ شۇنداق مۇھىم ئالاقە قورالىمىز. يېڭى ئەسىردە ئەمدى توغرا، دۇنيانىڭ يەر شارلىشىش، ئىقتىسادنىڭ بىر گەۋدىلىشىش دېگەندەك يېڭى يۈزلىنىشتە ئۇيغۇر تىلىمىز مەلۇم خىرىسلارغا دۇچ كېلىۋاتىدۇ. مەلۇم قىيىنچىلىقلارغا دۇچ كېلىۋاتىدۇ. بۇلار ھەممىسى مېنىڭچە ئۆتۈپ كېتىدۇ. چۈنكى بىزنىڭكى ئۇيغۇر تىلى تارىخىدىن قارىغان ۋاقتىمىزدا، ئۇيغۇر تىلىمىز تارىختىن بۇيان بىر كۈنمۇ خىرىسسىز تۇرغان ئەمەس. تارىختا نۇرغۇن تىللار، مەسىلەن، بىزنىڭ ئالىملىرىمىزدىن مەھمۇد قەشقىرى، كېيىنكى ناۋايىلارنىڭ يېزىپ قالدۇرغان ئەسەرلىرىدىمۇ شۇنداق ئىكەن. ئۇيغۇر تىلى بىلەن خىرىس تۇرۇۋاتقان تەڭ، خۇددى بەيگىگە چۈشكەن ئاتلاردەك، ئۇنىڭ بىلەن بەسلىشىۋاتقان ھىندى ياۋروپا تىللىرى، خەنزۇ تىبەت تىللىرى، خەمىت، سېمىت تىللىرى دېگەندەك تىللار بىلەن تەڭ ياشاپ، مانا بۈگۈنكى كۈنگىچە يوقىماي، ئاشۇ تىللاردىن ئۆزى كېرەكلىك تەركىبلەرنى قوبۇل قىلىپ بېيىپ، مانا بۈگۈنكى كۈنگىچە كەلدى. يېڭى دەۋردە يەنە بىز كومپيۇتېر دەۋرىگە كىرگەندىن كېيىنمۇ يېڭى بىر خىرىسقا ئۇچرىدۇق. لېكىن كومپيۇتېر ئالىملىرىمىزنىڭ تىرىشچانلىقى بىلەن ھەم ئۇيغۇر تىلى ھازىر تورغا، كومپيۇتېر تورىدا يەنە مۇشۇنداق بىر ۋاسىتە بىلەن نېمە قىلىدىغان ئالاقە قورالىغا ئايلانغانلىقىدىن بۇ سىناقلاردىنمۇ ئوبدان ئۆتۈپ كەتتى. شۇڭا ئەمدى مەيلى قانداق سىناقلار، خىرىسلار ئۇچرىغان بولۇشىدىن قەتئىينەزەر، ئۇيغۇر تىلىمىز يوقالمايدۇ. چۈنكى بىز ھەممىمىز ئۇيغۇر تىلىنى سۆيىمىز. 10 مىليونغا يېقىن ئۇيغۇر خەلقىمىز بار. بىز ئانا تىلىمىزنى قەدىرلەيمىز. بۇنداق ئىلمىي تەتقىقات يىغىنلىرىنى بولسا يەنە پات-پات ئېچىپ، بۇ بىر ياخشى باشلىنىش بولدى. شۇڭا مەن مۇشۇنىڭدىن خۇشال. باشلىنىش ياخشى بولغان ئىكەن، ياخشى باشلىنىش يېرىم مۇۋەپپەقىيەت دەيدىغان گەپلەر بار. ئەمدى بىزنىڭ مۇشۇ باشلىنىشتا بويىچە بىز يەنە داۋاملىق ئېچىپ، مۇشۇنداق يىغىنلارنى ئېچىپ، تەسىرىنى تېخىمۇ كېڭەيتىپ، ھەممە ئادەمگە مۇشۇ ئۆز ئانا تىلىمىزنى مۇشۇنداق يىغىنلار ئارقىلىق ئۇنىڭ مۇھىملىقىنى تونۇتۇش، ئۇنى ۋارىسلىق قىلىش، بېيىتىش، تەرەققىي قىلدۇرۇشتا ھەممىمىزنىڭ بىر كىشىلىك مەجبۇرىيىتىمىز بارلىقىنى ھېس قىلدۇرۇش، مېنىڭچە، نۆۋەتتىكى ۋەزىپە دەپ قارايمەن. سىلى مۇشۇ ئۇيغۇر تىلىنىڭ تەرەققىياتى ۋە ئۇيغۇر تىل تەتقىقاتى ئۈچۈن زور تۆھپىلەرنى قوشۇپ كېلىۋاتقان تۆھپىكارلىرىمىزنىڭ بىرى. بۈگۈن مۇشۇ ئۇيغۇر تىل تەتقىقاتى ۋە ئۇيغۇر تىل ئوقۇتۇشى توغرىسىدىكى ئىلمىي مۇھاكىمە يىغىنىغا قاتنىشىپ ئولتۇرۇپتىمىز. ئۇنداق بولسا، بۇ يىغىننىڭ ئەھمىيىتىنى قانداق تەرەپلەردە دەپ قارايلا؟ بۈگۈن مەن ئىنتايىن ھاياجانلىنىپ ئولتۇردۇم. ئاساسەن، سەۋەب مۇنداق ئىككى. بىرىنچىسى، مەن پۈتۈن ھاياتىم بىلەن، ھاياتىمدا مۇشۇ ئۇيغۇر تىلى ئوقۇتۇشى ھەم ئۇيغۇر تىلى تەتقىقاتى بىلەن شۇغۇللىنىپ كەلگەن. 30 نەچچە يىل بولدى. ئەمدى مۇشۇ پۈتۈن ھاياتىمدا ھەم نۇرغۇن نەتىجىلەرنىمۇ قولغا كەلتۈردۇق. ھەم نۇرغۇن مۇكاپاتلارنىمۇ قولغا كەلتۈرگەن. مەسىلەن، مەملىكەت دەرىجىلىك، ئاپتونوم رايون دەرىجىلىك ھەم مەكتەپ دەرىجىلىك دېگەندەك. لېكىن بۈگۈنكىدەك مۇنچىلىك ھاياجانلانمىغانمەن. چۈنكى بۈگۈنكى بۇ مۇكاپاتنى مەن ئاشۇلارنىڭ ھەممىسىنىڭ ئۈستىدە قويدۇم. نېمە ئۈچۈن دېگەن چاغدا، بۇ مۇكاپات مېنىڭ پۈتۈن ھاياتىمغا بولغان بىر باھا. مېنىڭ ئۆزەم ئۇيغۇر بالىلىرىغا ئۆز ئانا تىلىنى ئۆگىتىپ، ئاشۇنىڭكى نەزەرىيىسىنى ئۆگىتىپ كەلدىم. بۈگۈن ئاشۇلارنىڭكى مېنىڭ مۇشۇ قىلغان ئەمگىكىمگە بەرگەن باھاسىنى ئاڭلاپ، ئاشۇ مۇكاپاتنى ئەپ ئولتۇردۇم-دە. شۇنىڭ ئۈچۈن مەن تولىمۇ ھاياجانلاندىم. بۇ بىرسى. يەنە بىرسى، بۈگۈنكى بۇ يىغىندا ئولتۇرۇپ مەن ھاياجانلانغىنىمنىڭ ئىككىنچى بىر سەۋەبى، بۇرۇن ئۇيغۇر تىلى ئوقۇتۇشى ھەم تەتقىقاتى توغرىسىدا مەخسۇس بۇنداق يىغىنلار ئېچىلىپ باقمىغان. ھەم ئېچىلغان تەقدىردىمۇ پەقەت مۇشۇ مەكتەپ ئورۇنلىرىدا، تەتقىقات ئورۇنلىرىدىلا ئېچىلغان. ئەمدى مانىڭدەك مەكتەپ ئورنى بىلەن شىركەت بىرلىشىپ، ئورتاق بىر مەقسەتتە، ئاشۇ ئۇيغۇر تىلى تەتقىقاتىنى ئىلگىرى سۈرۈش مەقسىتىدە مۇنداق بىرلىشىپ ئاچقان يىغىنغا تېخى تۇنجى قېتىم قاتنىشىشىم. شۇنىڭ ئۈچۈن بۈگۈنكى بۇ يىغىن ھېچقانداق باشقا يىغىنغا ئوخشىمايدۇ. بۇ يەردە بىزنىڭ ئالىي مەكتەپتىكى شىنجاڭ ئۇنىۋېرسىتېتى فىلولوگىيە ئىنستىتۇتى بىلەن مۇئەللىم ئېلېكترونلۇق شىركىتى ئىككىسى بىرلىشىپ، ئىككى ئورۇن بىرلىشىپ، ئورتاق بىر مەقسەتتە ئۇيغۇر تىلى ئوقۇتۇشى ھەم ئۇيغۇر تىلى تەتقىقاتىنى ئىلگىرى سۈرۈش ئۈچۈن مۇشۇنداق يىغىننى ئاچتى. شۇنىڭ ئۈچۈن مېنىڭچە بۇ يىغىن مۇشۇ يەردە ئولتۇرغان بارلىقىمىزنى ھاياجانغا سالدى. كەلگۈسىدە مەن ئىشىنىمەنكى، بۇ خەۋەر جەمئىيەتكە چىققاندىن كېيىن جەمئىيەتتىكى ئادەملىرىمىزنىمۇ چوقۇم ھاياجانغا سالىدۇ. مۇئەللىم، ئۇنداق بولسا مۇشۇ ئۇيغۇر تىل تەتقىقاتى بىلەن شۇغۇللىنىۋاتقان ئوقۇتقۇچىلارغا ۋە تىلشۇناسلارغا دەيدىغان قانداق يۈرەك سۆزلىرى بار؟ بىز ئەمدى، مەن ئۆزەم مۇشۇ 30 يىلدىن بۇيان نۇرغۇن تولۇق كۇرس بالىلىرىنى يېتەكلەپ چىقتىم. ئۇلارغا مۇشۇ ئۇيغۇر تىلى جەھەتتە، ئۇيغۇر تىلىغا ئائىت نۇرغۇن دەرسلەرنى ئۆتتۈم. ھەم ئۆزەممۇ يەنە ئاسپىرانت يېتەكلىدىم. 40 ئەتراپىدا ئاسپىرانت ئوقۇغۇچىلىرىم پۈتتۈردى، ماگىستىر ئوقۇغۇچىلارنى تەربىيەلىدىم. بۇلاردىن نۇرغۇنلىرى چەت ئەللەردە، مەملىكەت ئىچىدە دوكتورلۇق ئۇنۋانلىرىنى ئېلىپ، يەنە داۋاملىق ئوقۇپ، ھازىر دېگەن بىزنىڭ فاكۇلتېتىمىزدا غوللۇق ئوقۇتقۇچى بولۇپ ئىشلەۋاتىدۇ نۇرغۇنلىرى. ئەمدى مېنىڭ مۇشۇ بالىلارغا ھەم مۇشۇ ئۇيغۇر تىلى بىلەن شۇغۇللىنىۋاتقان كەسىپداشلىرىمغا دەيدىغىنىم، ئەمدى بىز چوڭ بولدۇق، پېنسىيەگە چىقتۇق. ئەمدى كۈچىمىز قانچىلىك قالدى دەيسىز. يەنە تىرىشىپ باقىمىزغۇ، لېكىن ئەمدى خىزمەتلەر ئاشۇلارغا قالدى. ئۈمىد ئاشۇلاردا. مەن ئىشىنىمەنكى، ئۇلار چوقۇم بىزدىنمۇ ياخشى نى-نى ئىشلارنى قىلىدۇ مۇشۇ جەھەتتە. ئەمما ئۇيغۇر تىلى تەتقىقاتى ھەم ئۇيغۇر تىلى ئوقۇتۇشى ھەرگىز توختاپ قالمىسۇن. ئۈزلۈكسىز راۋاج تاپسۇن. ئاشۇ ياشلارغا ئۈمىدىمىز زور ھەم ئىشەنچىمىز كامىل. بۈگۈنكى مۇشۇ ئۇيغۇر تىلى تەتقىقاتى ۋە ئۇيغۇر تىلى ئوقۇتۇشى مەملىكەتلىك ئىلمىي مۇھاكىمە يىغىنىنىڭ ئۆتكۈزۈلۈشى مۇشۇ ئۇيغۇر تىل تەرەققىياتىمىزغا نىسبەتەن قانداق رول بار دەپ قارايسىز؟ بۇ قېتىم شىنجاڭ ئۇنىۋېرسىتېتى فىلولوگىيە ئىنستىتۇتى بىلەن شىنجاڭ مۇئەللىم ئېلېكترون پەن تېخنىكا شىركىتى بىرلىشىپ ئۇيۇشتۇرغان يېڭى ئەسىردىكى ئۇيغۇر تىلى تەتقىقاتى ۋە ئوقۇتۇشى مەملىكەتلىك ئىلمىي مۇھاكىمە يىغىنى بىزنىڭكى ئۇيغۇر تىل يېزىقى بويىچە ئېلىپ بېرىلغان مائارىپ ۋە تەتقىقاتلارنى بۇ يېڭى بىر ئەسىر باشلانغان مۇشۇنداق بىر ۋاقىتتا تېخىمۇ ياخشى پىلانلاش ۋە ئۇنى تەرەققىي قىلدۇرۇش يۈزىسىدىن ئۇيۇشتۇرغانلىقى ئۈچۈن ناھايىتى تارىخىي ئەھمىيەتكە ئىگە، مۇھىم بىر يىغىن بولدى دەپ قارايمەن. ئۇنداق بولسا، مۇشۇ يېڭىدىن ئۇيغۇر تىل تەتقىقاتى بىلەن شۇغۇللىنىۋاتقان ياشلارغا دەيدىغان قانداق يۈرەك سۆزلىرىڭىز بار؟ ياكى بولمىسا ئۇلار قانداق شەرتلەرنى ھازىرلىشى لازىم؟ بۇ قېتىمقى بۇ يىغىن مېنىڭچە مۇشۇ ئۇيغۇر تىلى، تىل يېزىقى ۋە ئەدەبىياتى ئۈچۈن، تەتقىقات ئۈچۈن يېڭى قەدەم قويۇۋاتقان ياشلار ئۈچۈنمۇ ناھايىتى مۇھىم ئەھمىيەتكە ئىگە. چۈنكى بۇ يىغىندا 11 نەپەر مۇنداق تۆھپىسى بار ئۇيغۇر تىل تەتقىقاتچىلىرى مۇكاپاتلاندى. بۇ بىر ئۆتكەن ئەسىردىكى، بۇندىن بۇرۇنقى ئۇيغۇر تىل تەتقىقاتى ئۈچۈن ئېيتقاندا بىر خۇلاسە بولسا، بۇندىن كېيىن ھازىر شۇغۇللىنىۋاتىدىغان، مەسىلەن، ماگىسترانتلىق، دوكتورانتلىق، مۇشۇ ئۇيغۇر تىل ئەدەبىياتى كەسپى بويىچە ئوقۇۋاتقان ۋە مۇشۇ ساھەگە كىرىپ كەلگەن ياشلارنىڭكى ئۇيغۇر تىل تەتقىقاتىنى، ئۇيغۇر تىل يېزىقى ۋە ئەدەبىيات تەتقىقاتىنى زامان قەدىمىگە ماس ھالدا تەرەققىي قىلدۇرۇش ئۈچۈن ئۆزىنىڭ كۈچىنى، تۆھپىلىرىنى قوشۇش يۈزىسىدىن ئېيتىپ ئېيتقان چاغدا، بۇ تېخىمۇ ئەھمىيەتلىك بىر يىغىن بولدى دەپ قارايمەن. بۈگۈن مۇشۇ ھازىرقى زامان ئۇيغۇر تىل تەتقىقاتى ۋە ئوقۇتۇش توغرىسىدا مەملىكەتلىك بىر مۇكاپاتلاش ۋە ئىلمىي مۇھاكىمە يىغىنى چاقىرىلدى. بۇنىڭغا قاتناشقانلىقىمدىن ۋە مۇكاپاتلانغانلىقىمدىن بەكمۇ سۆيۈندۈم. ئەمدى بۇ ئۇيغۇر تىل تەتقىقاتى بويىچە بۇنداق بىر مۇكاپات مەملىكەت ئىچىدە ھازىرغا قەدەر تەسىس قىلىنمىغان. ئەمدى مۇشۇ مۇئەللىم شىركىتىنىڭكى تۈرلۈك جاپالارنى يېڭىپ، ئىقتىساد چىقىرىپ، مۇشۇنداق بىر مۇكاپاتنى تەسىس قىلغانلىقى مۇشۇ مۇئەللىم شىركىتىنىڭكى مەدەنىيەتكە يۈزلەنگەنلىكى، ئۇيغۇر مەدەنىيىتىنى گەۋدىلەندۈرۈش ئۈچۈن تىرىشىۋاتقانلىقىنىڭكى بىر ئىپادىسى. ئەمدى بۇ مۇكاپاتنىڭ ئەھمىيىتىگە كەلسەك، ھەممىمىز بىلىمىز، بۇ تىلشۇناسلىق ناھايىتى زېرىكىشلىك بىر پەن. ئۇنى تەتقىق قىلىدىغانلارنىڭكى سانى ئاز ھەم بارغانسېرى ئازلاۋاتىدۇ. ئەنە مۇشۇنداق شارائىتتا مۇشۇنداق مۇكاپاتنىڭكى تەسىس قىلىنىشى ئۇيغۇر تىلى بىلەن شۇغۇللىنىدىغانلارغا ئىلھام بېرىش، ئۇيغۇر تىل تەتقىقاتىنى چوڭقۇرلاشتۇرۇش، بولۇپمۇ ھازىرقى ۋاقىتتا ئۇيغۇر تىلىنىڭكى ئىستېمالى قېلىپسىزلىشىۋاتقان ياكى ئۇيغۇر تىلى ئىستېمالىدىكى مەسىلىلەر بارغانسېرى كۆپىيىۋاتقان مۇشۇنداق شارائىتتا مۇشۇنداق مۇكاپاتنىڭ تەسىس قىلىنىشى، مېنىڭچە، ئۇيغۇر تىل تەتقىقاتىنى، ئۇيغۇر تىلىنى قېلىپلاشتۇرۇشنى ئىلگىرى سۈرۈش جەھەتتە ناھايىتى مۇھىم ئەھمىيەتكە ئىگە. شۇنىڭ بىلەن بىرگە، ياشلارنىڭ مۇشۇ ئۇيغۇر تىل تەتقىقاتى بىلەن شۇغۇللىنىشقا ئۈندەشتىمۇ بۇنىڭكى ناھايىتى زور ئەھمىيىتى بار. ئەمدى بۈگۈن 11 ئادەم مۇكاپاتلاندى. بۇنىڭ ئىچىدە مەنمۇ بار. ئەمدى مەن مۇشۇ مۇكاپاتنى ئالغان ۋاقتىمدا ھەم خۇشال بولدۇم، ھەم بىر خىل ئۆكۈنۈش تۇيغۇسىدا بولدۇم. بىزنىڭ ناھايىتى نۇرغۇن بىزنى تەربىيەلىگەن ئۇستازلىرىمىز بار ئىدى. مەسىلەن، ئىبراھىم مۇتى دەيمىز، خەمىت تۆمۈر دەيمىز. مۇشۇ ئادەملەر مۇشۇنداق شەرەپلەرگە نائىل بولالمىدى. ئۇلارنىڭ دەۋرىدە مۇنداق ئىشلار بولمىغان. ئەمدى بىز ناھايىتى تەلەيلىك بولۇپ قالدۇق. ئەمدى بىز مۇشۇنداق مۇكاپاتنى ئالغان ۋاقتىدا ئۆزىمىزنىڭ ئۇستازلىرىمىزنى، بىزگە بەرگەن تەربىيىسىنى ھەرگىز ئۇنتۇپ قالساق بولمايدۇ. باھالاشنىڭكى پىرىنسىپى مۇنداق. بىرىنچىسى، مۇشۇ ئۇيغۇر تىلى ئەدەبىياتىنىڭكى پەن قۇرۇلۇشىدا ياكى ئۇيغۇر تىلىنىڭكى پەن قۇرۇلۇشىدا، پەن قۇرۇلۇشى دېگىنىمىز ھەم مۇشۇ كەسىپلەرنىڭكى ئورنىنى يۇقىرى كۆتۈرۈش، مەملىكەتلىك نۇقتىلىق تەرەققىي قىلدۇرغان كەسىپلەرگە ئېرىشتۈرۈش، ئۇنىڭدىن كېيىن دوكتور، ماگىستىر ئاسپىرانتلىرىنى تەربىيەلەش سالاھىيەتلەرگە ئېرىشتۈرۈش جەھەتلەردە تۆھپە قوشقان ئادەملەر. شۇنىڭدەك كونكرېت مۇشۇ ئۇيغۇر تىل تەتقىقاتى ساھەسىدە نەتىجىسى مول بولغان، مۇشۇ ئوقۇتۇش تەتقىقات سېپىدە بىر ئۆمۈر تۇرغان، بۇنىڭدىن ئايرىلمىغان مۇشۇنداق ئادەملەرنى مۇكاپاتلاشنى ئاساسىي پىرىنسىپ قىلدى. ئۇنىڭدىن كېيىن ئەمدى مەلۇم دەرىجىدە ياشقىمۇ قارىدى. ئەسلى بۇ مۇئەللىم شىركىتى بىر ئادەمگە 10 مىڭ سومدىن پۇل چىقىرىپ مۇكاپاتلايمىز دەپتىكەن. شۇنى مەسلىھەت قىلغان ۋاقتىدا ئەمدى مەنمۇ ئۆزۈمنىڭ پىكرىنى بەردىم. ئاز ئادەمنى مۇكاپاتلىغاندىن كۆرە جىقراق ئادەمنى، بولۇپمۇ ئۇستازلىرىمىزنى مۇكاپاتلىساق، بىز مۇكاپاتنى ئالغان ۋاقتىدىمۇ كۆڭلىمىز يېرىم بولمايدۇ دەپ مۇشۇنداق قىلدۇق ئەمدى. ئاساسلىق پىرىنسىپى مۇشۇ. ئەمدى ھەقىقىي تۆھپىسىنى ئەپ ئېيتقان ۋاقتىدا يەنە مۇكاپاتلاشقا تېگىشلىك نۇرغۇن ئادەملەر بار. مەسىلەن، ئابدۇرېشىت ياقۇپ دەيمىز، ئابلىكىم ياسىن دەيمىز، نيۇ رۇجى دەيمىز. بۇلارمۇ مۇشۇ تىلشۇناسلىق ساھەسىدە ئىلگىرىلەۋاتقان، بارغانسېرى كۆزگە كۆرۈنۈۋاتقان مۇشۇنداق ئادەملەر. ئەمدى بىرلا قېتىمدا جىق ئادەمنى ئۇنداق مۇكاپاتلاش بىر ئىقتىسادقا بېرىپ تاقىلىدۇ. شۇڭلاشقا ھازىرچە مۇشۇنداق بولۇپ تۇرسۇن دەپ، مۇشۇنداق مەسلىھەت بەرگەندىن كېيىن بۈگۈنكى مۇشۇ نامزاتلار شەكىللەندى. ئەمدى بىزنىڭكى ئارزۇيىمىز، ئۈمىدىمىز مۇشۇنداق پائالىيەتلەر داۋاملىق بولۇپ تۇرسا. ئەمدى بۇنى بولۇپ تۇرسا دەپ ئارزۇ قىلغان بىلەن، ئىقتىسادىي جەھەتتە قوللايدىغان ئورۇن بولمىسا، بۇ ئىش ۋۇجۇدقا چىقمايدۇ. ئەمدى بۈگۈن نۇرغۇن كارخانىچىلارمۇ كەلدى. ۋە مۇشۇ تېلېۋىزور ئارقىلىق كارخانىچىلارمۇ بۈگۈنكى پائالىيەتنىڭ مەزمۇنىدىن ۋاقىپ بولىدۇ. مېنىڭ دەيدىغىنىم، مۇشۇ بىزنىڭكى ئىلىمسۆيەر، مەرىپەتپەرۋەر كارخانىچىلىرىمىز مۇشۇ ئۇيغۇر تىل تەتقىقاتىنى قوللاش بۇ يۈزىسىدىن مۇشۇ ساھەگە جىقراق ياردەم قىلسا. بۇ ھەممىمىزنىڭ ئىشى. ئەمدى بۇنداق بولۇشىدىكى سەۋەب، ئەمدى بۇ تىل يالغۇز بىر ئالاقە ۋاسىتىسى، تەپەككۇر قورالى ئەمەس، ھەم مەدەنىيەتنىڭ ئۆزى ۋە مەدەنىيەتنىڭكى ۋاسىتىسى. مۇنداقچە ئېيتقان ۋاقتىدا بىر مىللەتنىڭكى ناھايىتى مۇھىم بىر مۈلكى. شۇنىڭ ئۈچۈن بۇنى ناھايىتى زور كۈچ بىلەن قوغداش، تەرەققىي قىلدۇرۇش، سوتسىيالىزملاشتۇرۇش ئۈچۈن خىزمەت قىلدۇرۇش كېرەك. ھازىر ئەمدى ئۆزىڭىز خىزمەت ئورنىڭىزدا ئۆزگىرىش بولدى. ھۆكۈمەتكە كەتكەندىن كېيىن ئۆزىڭىز شۇ مۇكاپاتنى ئالغاندىن كېيىن بىر خىل بېسىم ھېس قىلدىڭىزمۇ؟ كېيىن ئەمدى تەتقىقات بىلەن شۇغۇللانماي قالسام؟ ياق، مەن بېسىم ھېس قىلمىدىم. سەۋەب نېمە دېسىڭىز، مەن ئايەرگە يۆتكىلىپ بارغىلى بۇ يىل ئۈچىنچى يىل بولۇپ قالدى. ئۇنداق بولغان بىلەن ھازىرغىچە تەتقىقاتىمنى توختاتمىدىم. شىنجاڭ ئۇنىۋېرسىتېتىدا يەنە ماگىستىر ئاسپىرانتلارنى، دوكتور ئاسپىرانتلارنى تەربىيەلەۋاتىمەن، دەرس ئۆتۈۋاتىمەن. ئۇنىڭ ئۈستىگە بايا مېنىڭكى تەرجىمىھالىمنى ئوقۇغاندىم دېدى، مۇشۇ غەربىي شىمال بويىچە تىلشۇناسلىق ساھەسىدە تۇنجى بولۇپ دۆلەتنىڭكى تالاشتۇرۇپ تەسىس قىلىدىغان پەۋقۇلئاددە زور تەتقىقات پروگراممىسىغا ئېرىشتى. بۇ ئۇنداق پروگراممىغا ئېرىشمەك بەك تەس. شىنجاڭدىمۇ ھازىرغىچە تىلشۇناسلىق ساھەسىدە بولمىدى، غەربىي شىمالدىمۇ شۇنداق. شۇڭلاشقا مەن ئەمدى ئۆزۈم بۇ ساھەدىن چېكىنمىگەنلىكىم ئۈچۈن ئانچە ئەندىشە قىلمايمەن. داۋاملىق تەتقىق قىلىمەن، داۋاملىق تېخىمۇ جىق نەتىجىلەرنى يورۇقلۇققا چىقىرىمەن. شىنجاڭ مۇئەللىم ئېلېكترون پەن تېخنىكا شىركىتىمىز 2007-يىلى 5-ئايدا قۇرۇلغان، مىللىي تىل يېزىقتىكى مائارىپ ئېلېكترون مەھسۇلاتلىرىنى تەتقىق قىلىش، ئىشلەپچىقىرىش ۋە سېتىشنى بىر گەۋدە قىلغان پەن تېخنىكا كارخانىسى. ئەمدى شىركىتىمىز مۇشۇ قۇرۇلغاندىن بۇيان مىللىي تىل يېزىقتىكى ئېلېكترونلۇق لۇغەت، يانداش ئۆگەتكۈچ، چەكمە ئوقۇتقۇ، ئوقۇغۇچىلار كومپيۇتېرى ۋە بالىلار كومپيۇتېرى ۋە يېقىندا بازارغا سالماقچى بولغان تاختا كومپيۇتېر، يەنى بىلگە پەد قاتارلىق مەھسۇلاتلارنى ئىشلەپچىقىرىپ، ئوقۇغۇچىلارنىڭكى تىل ئۆگىنىش، دەرس ئۆگىنىش ۋە جەمئىيەتتىكى ھەر ساھەدىكى زىيالىيلارنىڭكى مۇشۇ لۇغەت ئىزدەش قاتارلىق ئېھتىياجىنى قاندۇرۇپ كەلدۇق. بۇ قېتىم بىز مۇشۇ شىنجاڭ ئۇنىۋېرسىتېتى فىلولوگىيە ئىنستىتۇتى بىلەن بىرلىشىپ، يېڭى ئەسىردىكى ئۇيغۇر تىلى تەتقىقاتى ۋە ئوقۇتۇشى مەملىكەتلىك ئىلمىي يىغىنىنى ئۇيۇشتۇردۇق. بۇ يىغىننى ئۇيۇشتۇرۇشتىكى ئاساسىي مەقسىتىمىز شىركىتىمىز ئىشلەپچىقىرىۋاتقان مەھسۇلاتلاردىكى مائارىپ مەزمۇنىنى تېخىمۇ موللاشتۇرۇش، جەمئىيىتىمىزدىكى مائارىپ، تىل تەتقىقات ئورۇنلىرى بىلەن ھەمكارلىقنى كۈچەيتىش. بىز مانا شىنجاڭ ئۇنىۋېرسىتېتى فىلولوگىيە ئىنستىتۇتى بىلەن 4 يىلدىن بېرى ھەمكارلىشىپ كېلىۋاتىمىز. ئۆتكەن يىلى يىل بېشىدا فىلولوگىيە ئىنستىتۇتىدىكى تۆت نەپەر دوكتور ۋە شىنجاڭ مائارىپ ئىنستىتۇتىدىكى بىر نەپەر دوكتورنى تەكلىپ قىلىپ، مۇئەللىم تەتقىقات بۆلۈمى قۇرۇپ چىققان. بۇ تەتقىقات بۆلۈمىنىڭ قۇرۇلۇشى بىلەن بىز مۇشۇ ئوتتۇرا باشلانغۇچ مەكتەپ دەرسلىكلىرىنى، خەنزۇ تىلى، يەنى يۈۋېن دەرسلىكىنى ئۇيغۇرچىغا تەرجىمە قىلىش خىزمىتىنى داۋاملىدۇق. باشلانغۇچ مەكتەپنىڭ ئوش قىسىم كىتابنى تەرجىمە قىلىپ، بۇنى چەكمە ئوقۇتۇش شەكلىدە ئۆزىمىزنىڭ مەھسۇلاتلىرىمىزدا ئىشقا ئاشۇردۇق. يەنى ئىشلەتكۈچىلەر مۇشۇ ئېلېكترونلۇق دەرسلىكنى ئۇيغۇرچە، خەنزۇچە ئىككى خىل تىلدا ئاۋازلىق ئوقۇتۇپ ئاڭلىيالايدۇ ئوقۇغۇچى بالىلار. بۇ ھازىرقى مۇشۇ ئوقۇغۇچى بالىلارنىڭكى دەرسلىكنى ئۆگىنىشىگە ناھايىتى پايدىلىق. ئۇنىڭدىن باشقا بۇ قېتىملىق يىغىنمۇ مۇشۇ تەتقىقات بۆلۈمىنىڭكى بىۋاسىتە يېتەكچىلىكىدە، فىلولوگىيە ئىنستىتۇتىنىڭ رەھبەرلىكىدە ئۇيۇشتۇرۇلدى. بۇنىڭدىن كېيىنمۇ بۇ ساھەدىكى ھەمكارلىقنى تېخىمۇ كۈچەيتىمىز. بۇنىڭدىن كېيىنكى يىللاردىمۇ مۇشۇ جەمئىيىتىمىزدىكى ھەر ساھەدىكى تەتقىقات ئورۇنلىرى بىلەن تېخىمۇ زىچ ھەمكارلىشىپ، ئۇيغۇر تىلىدىكى مۇشۇ ئېلېكترونلۇق مەھسۇلاتلارنىڭ تەرەققىياتى ئۈچۈن كۈچ چىقىرىمىز. بۇ قېتىملىق يېڭى ئەسىردىكى ئۇيغۇر تىلى تەتقىقاتى ۋە ئوقۇتۇشى مەملىكەتلىك ئىلمىي مۇھاكىمە يىغىنىنىڭ ئېچىلىشى ئۇيغۇر تىلى ئوقۇتۇشى ۋە تەتقىقاتى ئۈچۈن تۆھپىسى ئىنتايىن زور بولۇپ، ئۇيغۇر تىلى ئۈچۈن ئېلىپ بېرىلغان بىر كاتتا ئىش ھېسابلىنىدۇ. بىز ئەلكۈيى تورى ۋە بارلىق تورداشلارغا ۋاكالىتەن بۇ قېتىملىق مەملىكەتلىك ئىلمىي مۇھاكىمە يىغىنىنىڭ ئۈرۈمچىدە غەلىبىلىك ھالدا ئېچىلغانلىقىنى چىن دىلىمىزدىن مۇبارەكلەيمىز. شۇنداقلا ئۇيغۇر تىلى ئۈچۈن تۆھپە قوشۇۋاتقان ھەر بىر تۆھپىكار تىلشۇناس ئالىمغا، بارلىق تەتقىقاتچى ئۇستازلارغا سەمىمىي ئېھتىرام ۋە ھۆرمەت بىلدۈرىمىز. ئانا تىلىم جىلۋەم، جەزىرەم، ئانا تىلىم گۆھەر خەزىنەم، ئانا تىلىم مەككە مەدىنەم، ئانا تىلىم ئۆزى بىر ئالەم. ئانا تىلىم جىلۋەم، جەزىرەم، ئانا تىلىم گۆھەر خەزىنەم، ئانا تىلىم مەككە مەدىنەم، ئانا تىلىم ئۆزى بىر ئالەم. يورۇمايدۇ تارىخىم، تارىخىم سەنسىز. جاھالەتتە بۇ دىلىم، بۇ دىلىم سەنسىز. بىر پارچە گۆش بۇ تىلىم، بۇ تىلىم سەنسىز.